تینوں سیر کراواں آ، تینوں پیزا کھواواں آ، توں بوتل پلاویں آ۔ السلام علیکم دوستو، اڄ موڈ تھی ڳئے پیزا بݨاوݨ دا۔ سارے آہدن بازاروں کھاؤں۔ ہݨ بازاروں کون کھاوݨ ونڄے بھئی؟ بریڈ وغیرہ بݨی پئی، ہر شے، سردی فل ہے، تے ہݨ لینا پیا چیز ہی کو۔ ݙیکھو والا اڳے بݨائے پیزا، چس وݙی آندی ہے۔ اے چیز اسی آپ گھن آنے ہر شے۔ اے دوستو، اے لڳ ڳئن ٻوٹیاں، اے باری کھا۔ اتے ہݨ چکن لائے سے، اپݨی مرضی دا مسالے شسالے بݨا کے ہݨ ولا لینے پئے چیز دوبارہ ایندے اتے۔ اے چیز اساں بݨیندے کھڑے، چیز بݨ گھن آئے بازار تے، ہݨ اے لیندے پئے کرش کر کے اتے۔ لیکن کہیں دوست اے کم نہیں کرݨا، بلال اساں کھاوݨ آندے پئے، اے کم بالکل سوچݨا ہی نہیں زندگی وچ۔ بابا، چیز کون پوائی؟ دوستو، اے ہݨ چیز وغیرہ سٹیج ڳئی ہے، ہر شے ٹھیک ہے، ہݨ سٹیندے پئے اتے مایونیز۔ چس دی ہے اوئے۔ پیزا مزیدار، اڳے ٹانگا پچھے کار۔ آئے پیزے آلیو، چیک کرو پیزے نوں، ہاں کرو چیک۔ اے جی مزیدار پیزا ٻاہر تیار۔ آئے مزے کھاؤ۔ واؤ، مزے۔ چپ۔ پاݨی، پاݨی کتھاں ہے؟ او میڈم۔ واؤ۔